دقي بلخات سلام بحاورا مولعات دقي وفيركم اسولي صحيكم تبرق اللي بنفست نفاسكم لبرقت صحيكم مقبر اللي أنا تنفق اللخ بجك أنا فوقكم بحاورا دقي بلخات كم تفايدكم أمال ساهم دهايكم أي تحبأ سلام كورات تخاتلتي امباركس كم تلمود لمودما حدش حبريتا حيزلكم من مسيل له نسو دماس كعمت هرشا كتكاتلو قعدمكم يدلي نلومي نواخم قابلو قريبي زلخو قداي بيت هالاي تملكتاي خون كم زفلت لمؤنا بيت هالاي ابناي تمكت بروغراماتي نيرام امباركس ابتناي تمكت سنسرعات دما حدثو قانفو بفلاي دما او تمكت معالت مالوتي ناو بوسبيتال خيدان دات باليو از قداي دما انتاي مسل بخام ايوخا زرزر حبريتا حيزلكم مزيل لهم اسكعمت رشا حويركم نيكت سنحون نعدمكم سبسكرايب زيورهم تقاتلنا دما سبسكرايب مقاركم ما يترسعوا مخنياتو سبسكرايب متقركم كم زي مزمسلو حدش حبريتا كزرقح كاللخم متان كالتيفم نواهم كوزحو سبسكرايب قواريهم كورات تغاتت اللي سبسكرايب متقركم دما نهبتي ناي لومي فيديو كساقركم باركس كورات تخاتلتي كم زفلت بيتاي لاي زي فلتا يلن كنبل نخلينا بيتالاي مالت كابتن بتواصلو استمسكر لنك قدامو تتواصلتي في الهيدما كابزي ناي 4 موتي قبل كنت زنبرك متقرنا دري امو بتواصلو دما ازيان كابتن استمسكر لن حنتيام بيتالاي مالت في الهيدما عادن دا قري امو وانا جزا بعد كتفو زي كلهم دمكات قري امو نزخونة حنتيام بيتالاي بزبل شما ويدمان تواناي تواسو ناي قري امو شما نفلتا هيلن اب كتما عدقرات وليدا زعابيتن تخون كاب كتما عدقرات دما مس اب كتما مغالي مس حافتا من منبارت مصمو ابو اندا دمرت اندهالوت سنطبب فقري ابو شتا سلازنا مرام ناب كينت او كولج سنطاويان تግራይ ብምእታው ኣብኡ ናይ ተዋስኦ ትምህርቲ ኮርስ ብምውሳድ ድማ ኣዳም እቲ ዝነበረ ብቕዓት ናብ ሳይንሳዊ ለውጢ ብምቕያር ድማ እቲ ዝነበረ ብቕዓት ሓፍ ክተብል ክኢላ እያ ብድሕሪ ድማ ስራሕቲ ገሪኦምን ኣትዋ ዝሰርሕቶ ስራሕ ድማ ንብዙሓት ዘገርመ ብዙሓት ድማ ዓብይ ኣድናቆት ወይ ከዓ ትርፎ ክትረክብ ዘኽእላ እዩ ማርከስ ከም ዝፍለጥ ቤት ሃይላይ ድማ ብፍላይ ድማ ቅድሚ 6 ወርሒ ኣቢሉ ናይ መርዓ ፕሮግራም ገቢራ ነይራ ናቲ ናይ መርዓ ፕሮግራም ድማ ብዙሓት መዘራረብቲ ዛዕባታት ነይሮም ብፍላይ ድማ ምስቲ ናይ ተክሊት ምግባራ ስዒቡ ድማ ብዙሓት ኣድናቆታ ይኹን ወይ ከዓ ብዙሕ ሰብ ማለት እዩ ትግራዋይ እንዳፀረፋ ነይሩ ምክንያቱ ሃይማኖት ኦርቶዶክስ ኣረኺስክዩ ንምንታይ ኢኺ ብተክሊት ምርዓይ ዘለኺ እስካብ ሕጂ ድንግል ኣይኮንክን እንዳበሉ ብዙሕ ሰብ ክፈርድላ ሰሚዕና ነርና ተሽዑ እዋን ንሕና ድማ ብምንታይ መረጋገፂ ኣለኩም ከምኡ ትብልዋ ሰባት ዘለኹም ድንግል ክትኸውን ትኽእል እያ እንዳበልና እውን ነርና ይኹን ዳምበር ድሕሪ ዝተወሰኑ ብፍላይ ድማ ድሕሪ ትመርዓ ድሕሪ 6 ወርሒ ምጥናሳ መስተነገረና ድማ ብዙሕ ሰብ ብፍላይ ትኽክል ከም ዝነበረ ድንግል ከም ዘይነበረት ንዓና ድማ እንዳፀረፈና እውን ተዓዚብና ኢና ኩሉ ሰብ ድማ ትኽክል እዩ ምክንያቱ ድንግል ከይኾነት መምርዓዋ ድማ ድንግል ከይኾነት ብተክሊት መምርዓዋ ነቲ ሃይማኖት ምርኻስ ስለ ዝኾነ ማለት እዩ እምበኣርከስ ኮራት ተኸታተልተይ ሕፅር ብዝበለ ስለ ቤቲ ዝቃበልኹ ቤት ሃይላይ ለሙቀና ብፍላይ ድማ ብቅድም ትማሊ ናይ ጥምቀት ስነ ስርዓት እንዳኽበረት ነይራ ከም ዝወለደት እውን ኣብፅሕናኩም ኢና ናይ ጥምቀት ስነ ስርዓታ ድማ ብፅቡቅ እንዳኸደ እዩ ነይሩ ኣብቲ ናይ ጥምቀት ስነ ስርዓት ድማ ብዙሓት ስነ ጥበባውያን ዓበይቲ ሰባት ተረኺቦም እዮም ኣዝዩ ብፅቡቅ መንገዲ ድማ ይሓሊፉ ብፍላይ ድማ ንዝተፀገሙ ወገናት ብምሕጋዝ ኣዝዩ ፅቡቅ ተግባር ብምግባሮም ብዙሕ ሰብ ኣብ ጎኖም ኮይኑ እውን ደጊፍዎም እውን ተዓዚብና ኢና እምበኣርከስ ክቡራት ተኸተልቲ ኣብቲ ማእኸል ናይ ጥምቀት ስነ ስርዓት ድማ ምስ ቤት ሃይላይ ብፍላይ ድማ ቤት ሃይላይ ማለት እዩ ናይቲ በዝሒ ሰብ መስለኒ ንባዕላ ስሒታ ብምውዳቓ ድማ ናብ ሆስፒታል ወሲዶማ ኣብ ሆስፒታል ድማ ክትትል እንዳተገበረላ ፀኒሑ እዩ ብፍላይ ድማ ብዙሕ ሰብ ኣብቲ ናይ ጥምቀት ፕሮግራም ዝነበረ ብዙሕ ሰብ ደንጊፁ እዩ ምክንያቱ ንባዕላ መወዲቕካ ምስ ረኣያ ኣይከኣለን ብዙሕ ሰብ ማለት እዩ ምክንያቱ ከምዚ ዓይነት ነገር ብፍላይ ብዙሕ ሰብ ዘጋጥሞ ነገር እዩ ኖርማል ነገር እዩ ይኹን ዳምበር ብዙሕ ሰብ ደንጊፁ እዩ ምክንያቱ ካብ ወፂሑ ክትሪኦ ከለኻ ኣዝዩ መደንገፂ ስለ ዝኾነ ጉዳይ እቲ ናይ ቤቲ ከምዚ ምውዳቓ ድማ መደንገፂ ኩነታት እዩ ነይሩ ማለት እዩ ሕጂ ናብ ሆስፒታል ቀልጢፎም ወሲዶማ ያው ኣብ ሆስፒታል ድማ ፅቡቅ ክትትል ተገቢርላ ሕጂ ናብ ገዛ ተመሊሳላ ማለት እዩ
ብዙሓት ድማ በዚ ጉዳይ ተሻቒልኩም ብፍላይ ድማ ናይ ቤት ጉዳይ ሰሚዕኹም ተሓትና ትጭንቑ ዝነበርኩም ሰባት እዚ ጽቡቕ ዜና እዩ ንዓ ምብላሳ ኖርማል ነገር እዩ ከቢድ ሕማም እውን የብላን ኣብ ጽቡቕ ኩነታት እየ ዘላ ንምባል እዩ እዚ ሓበሬታ ናባኹም ከብል መፅየ ዘለኹም እምበር ክቡራት ተኸታተልተይ እስካብ ሕጂ ዝተኸታተልኩም እንዳመስገንኩ ሕፅር ብዝበለ ንሎሚ ዝነበረን መደብ እዚ ይመስል ነይሩ እስካብ ሕዚ ዝተኸታተልኩም ደጊመ እንዳመስገንኩ ሰሰናይ ኩሉ ንዓኹም لمن اللوم نحن علي أغلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم سبب أغلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم سبب أغلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم جذعي أغلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم جفعي عقلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن عقلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم سوى عقلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم سوى عقلو لمن اللوم لمن اللومي لمن اللوم لمن اللومي لمن اللوم سيد عمرو لمن اللوم سيد عمرو لمن اللوم سيد عمرو لمن اللوم صار يا عمرو لمن اللوم صار يا عمرو لمن اللوم قطع يا عمرو لمن اللوم قطع يا عمرو حبيبتي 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 بالله حبيبتي حبيبتي بالله سلم الله ودها زيدا سلم اسي سلسوددا سلقوقعا سلسب لبيا سلسب لبيا سلسدتنا سلجفتنا سلقحنا سلقنا سلتخلو سلم الله حبيب نبن حبيب الله مريم نبري سلام هني عليه محمد سلام حبيب نبن سلسل نقين سلسل كهنا سلسل ناقل سلسل أنا سلسل جدا سلسل كله حبيب نبن بنتي سلام بنتي جحنا بنتي رهوة بنتي فقري بنتي كله حبيب نبلو حبيب نبلو كلك قالو ثورد سايو اتمحرتو بتسلامو ثورد سايو اتمحرتو لم نندو لم نندو حبيب نبل حبيب بلا يحوى تيه عزيت تيه بلا لمنا تسمع على ودحا زيلا تسمع على كدانا مهرب بعثي كلبا بعثي كلب